ساری عمرے دے تکڑے دے لالچ جہاں دا تھا جے کوئی نبی دی شفاعت دا لالچ ہوے نہ کوئی جناب نے سی یاد کرائے حضور آپ نے میں اپنے امتی دا درود سنوں گا میں اپنے امتی دا درود سنوں گا میں اپنے امتی دا درود سنوں گا محمد دا ملاب چھوڑ دے بیٹھے
آخر نے پانچ باری اپنی مرضی نال کیا بات ہے تہاڈی بہت شکریہ ایک باری آکھو جا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد بہت شکریہ آقا فرماتے ہیں انی اسماء صلاة آل محبت وعرفهم اینا مت ترجمہ ہے میں اپنے امتی دا درود سندا نبی آدے میں سندا اے مسجد تے بیٹھے والے نبی سندا نہیں تے اپنے منہ دیکھ کیا پھٹی کیا پھٹی دا شوربا اپنا منہ دیکھ لے رہا ارحبنیہ مصطفیٰ دیا آجدہ خدا دی قسم ہے حسین کم ہے تے بیٹھی ہوئے کہ عمر بول کر کے سونا دے بھی جی سواری کوئی نہیں میرا مصطفیٰ فرمایا حسین کو چپ کر اگر سواری سونی ہے تو حسین بھی تو سونا ہے نا بس کرا چا نا سنو تسا میں تا بس کرا چا تسا میرے فراق کو سنو وہ بھی سارا لالا ہے ہاں بھلا ان شاء اللہ میں پرسوں آنا پہ چلو بھلا ہوتے ہیں سن کے جناب ٹھیکیدار بھائی اسماعیل صاحب کو اگر ہاں کھڑتا پائے تو ذرا میٹھی زبان میں سبحان اللہ دی بولی تو مانگ نہیں گل کرنا حضور فرمایا میں درود سنتا میں تقریر کرنی ہے فجر کا اسماء الصلاة اہل محبتی صلاة معنی نماز بھی ہوتا ہے صلاة معنی درود و سلام بھی ہوتا ہے حضور فرماتے میں سنتا ہوں میں سنتا ہوں بندہ کہنے لگا مولوی جی میں جی سنی تو آڈا نبی کی میں سنتے میں کہ دوسرا کی تو ہے الحمدللہ میرا تے نبی ہے اے بکر دے علاقے من کے رے میں خطاب بھی کراں ایک بڈھا اٹھے قبرستان گئے 70 سال عمر ہے ہائی امام صاحب 70 سال دے شہر شاہ صاحب تہاڈے بچے دی جُتی دی مٹی دا نوکر ہاں دعا دسو خدا دی قسم میں تہاڈے نانے دی عزت پیا پڑدا نبی پاک علیہ السلام دے دیوان کائے کو چیما نہیں دیندا توجہ رضوی صاحب میرے توجہ ایک بعد وچ بڑا میرے اندر خدرا بڑی مہربانی ایک آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے تم ہمارے ہو گئے اور تجھا کار چھوڑو میں کو دیکھو میں جو احمد رضا کا نوکر ملے دا بیٹھا مل کو شک ہے مل کو شک ہے کہ کو ہے بابا اٹھے دعا تھی گئی جی میں تسو سارے پلا اللہ سارے کو مدینے کھیل بنو تے نال میں کو بھی کھیل بنو میں تے پہلے دیہاڑے کو بتا دا جو کو میں کہ چھی کر جا چھی کر جا چھی کر جا کچھ نہیں تھیندا کیونکہ جڑا بندا ایک واری ایویں لنگ ویندے نا اوے دودھ وچ ہر کو لنگ ویندے پر پتہ ہی تے نہیں لگدا اگو مرضی قربانی صاحب دی اسان دے دربار ہے مصطفی دے شہر دے شامی لگی دامی قادر حضرات سنو میں کہ بابا کدے ویندا پے نا کہ بچنا میں قبرستان سی اوی میں بڑے بھجن سنائے ذرا میں قبرستان سی اوی نا میں کہ کیوں اکھے میرے دادے تے مریاں 50 سال تھی گئے حسین نے نا مدنی بھائی ہور سنائے ذرا کرے جا تھانے سن میں کہ بال کیوں اکھے بچنا من کے سلام کرے سماج چاچا تیرا تے عقیدہ ہی گندا تو آ دے قبر والے سوندے نہیں بل دادے کو منا ور دین نے دعا مانگی دی آئے بعد وچ میں کہ استاد جی سلام آدے بچنا وعلیکم السلام میں کہ کتھے گیا ہے اکھے پیو کو دادے کو سلام کی تم مت بالو اکھے مایا کہ السلام علیکم یا اہل القبور تے انہوں نے کچھ جواب دتے میرا نا کھتے سی میں کہ بابا ور مسلک احمد رضا دا سچا اگر تیرا دادا قبر چ 50 سال تو بعد زندہ تھی سے تیرے جواب دے سکدا تے میرا محمد نبی دے سلام دا جواب نہیں دے سکدا Thank you.
ضرور سن دین ضرور سن دین درود سن دین وال سن دین والا سن دین پھر سنتے ہیں تو سنانے والا ہو تو فرمانے جائے میرے امت دے ٹکڑے دا حیا تب انہیں کھویا محمد دا حیا